بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میرا یوٹیوب چینل ݙیہدے پیو، ایم شفیق آفیشل۔ تے اساں اڄ آئے تے آسے بابر صاحب کنے، اساں آکھے بابر صاحب کوں ملوں تے ویڈیو شیڈیو بݨاؤں۔ تے واہ واہ۔ بابر صاحب آکھیا آؤ سئیں ویڈیو بݨاؤ ساݙے نال۔ تے انہیں چاہ منگوا کے ݙتی، تے چاہ پیندے پیوں ہݨ۔ باقی دوستو، اے بھائی صاحب دا کمال محبت ہن کہ ساکوں اتنے دور کنے ملݨ آئے۔ جی ہاں۔ تے اے ساکوں تاں ٻہوں وݙی شے سمجھݨ لڳے، اساں آپ کجھ نہیں سمجھدے۔ جی ہاں۔ ایویں ہی ہوندے کہ تھوڑا جیہا یوٹیوب دے اتے کافی ݙیہاڑے تھی ڳئے، اساں ورک کریندے پیوں تے اے بھائی صاحب نواں ورک کریندے پئن۔ تے تساں دوست جیڑھے وی ہن، ساݙے ڄاݨݨ والے، تے ایں بھائی کوں سپورٹ لازمی کریسو، کیونکہ اے ٻہوں محنت کریندے پئن۔ کیونکہ تہاݙی سپورٹ نال وی اے، جیویں اساں تھوڑا جیہا اتوں تے تھی آئے ہوں۔ جی ہاں، بالکل۔ تے اے بھائی جان وی اتے تے تھوڑا تھی آسن۔ جی ہاں۔ تے بس ول محبتیں دے اساں چاہ پیندے ٻیٹھوں۔ جی ہاں، تے بالکل۔ جوان کوں ملیوں، ماشاءاللہ ٻہوں مزہ آیا، گپ شپ لیندے پیوں۔ تے تساں نال وی حال احوال کریندے ٻیٹھوں۔ تے امید کرینداں کہ سارے دوست ٹھیک ٹھاک ہوسن تے خیر خیریت نال ہوسن۔ تے لائک کمنٹ لازمی کرݨا ہے۔ تساں ایں کرائے کہ اینکوں شیئر وی لازمی کریسو، فل واچ کریسو تے تقریباً اے ویڈیو جیڑھا نا وائرل تھی ویسی۔ ایندے وائرل تھی ویسی، سمجھو کہ اساں وائرل تھی ویسوں۔ جی ہاں، بالکل۔ جی، اساں انشاءاللہ ولا تہاݙی سپورٹ کراں۔ کم از کم 1K like آوݨا چاہیدا۔ کیویں؟ ایہو 1K views آوݨے چاہیدے۔ جی ہاں، بالکل۔ میرے کول تے یار ویوز میرے تھوڑے ہن، میں کہیا چلو دوستیں کوں آہدوں کہ ویوز کافی سارے آ ویسن۔ تے ٻیا سئیں تساں ٹھیک ہو، فٹ ہو؟ کتھے آئے ہو تساں؟ اساں ہیں او سونوا توں آئے۔ سونوا؟ جی ہاں۔ سونوا ہک علاقہ ہے سئیں ساݙے حاجی پور شریف دا، حاجی پور دے نال علاقہ ہے۔ 24 کلومیٹر تھی ویندے؟ تقریباً 3 کلومیٹر تھی ویندے۔ اچھا۔ جی ہاں۔ حاجی پور دے نال ٻیٹھن، ساݙے اپݨے علاقے دے ہن۔ ماشاءاللہ ساکوں خوشی تھیندی ہے، جیویں کہ ہک نویں یوٹیوبر آندن، کوشش کریندن۔ تے اساں ہر نویں یوٹیوبر کوں اے پیغام ݙیسوں کہ تساں وی یوٹیوب چینل کریٹ کرو، اساں ہر حوالے نال تہاݙا تعاون کریسوں۔ تے اڳوں محنت تہاݙی اپݨی ہوسی، کیونکہ محنت کریسو تے اڳوں تے صلہ ملسی نا۔ جی ہاں، جی بالکل، محنت مارݨی پوندی ہے، 2-3 سال۔ ہاں، 2-3 سال لازمی۔ جی ہاں۔ کئی کئی بندے آہدن کہ چار ویڈیو بݨا تے آہدن یار پیسے کتھوں کڈھواؤں؟ جی ہاں، بالکل۔ تے اے نہ کیتا کرو یار، تساں چینل بݨا کے چینل تے رات ݙینہہ ورک کریسو سال پورا۔ جی ہاں۔ یعنی کہ 1K subscriber تھی ویسن تے 4000 گھنٹہ۔ اوں توں بعد جیڑھا نا تساں چینل سب مونیٹائز تھیسی تے اوں دے بعد ارننگ شروع تھیسی۔ تے تساں جیڑھے دوست وی نویں شوق رکھدے ہن یوٹیوب چینل دا، تے اساں انہاں نال سارے رابطہ کرن، اساں انہاں دی فل سپورٹ کریسوں۔ کیونکہ ہک نوجوان نکمے یا ایویں ودن تھے بے روزگار، کیونکہ پاکستان وچ بے روزگاری ٻہوں ہے۔ جی ہاں، بالکل۔ تے روزگار انہاں دا لڳ ویسی، ماشاءاللہ، یوٹیوب دی ٻہوں اچھا روزگار تھی ویندے اگر بندہ محنت کرے تاں۔ تے ویڈیو لمبی نہیں سے کریندے، تے ہیں ویڈیو نال کریندوں اینڈ، تے ملسوں ولا نیکسٹ ویڈیو وچ۔ اللہ حافظ۔ ٹھیک ہے۔